الزام تراشی کسے اے ملک ءِ تہا و بلوچستان ءِ سیاست ءَ نوکیں گپے نہ۔ ایشی ءَ چہ پیشتر بھی ما ہرچی کہ سیاست کرتگاں، آئی نتیجہ مارا مخالفین ءِ نیمگ ءَ چہ صرف الزام رستگاں۔ اگر ما ہچ مہ کرتیں تو پدا بھی مئے سرا الزام ات۔ اگر ما خاموش منشتیں تو اے معاملہ نے کسے چست مہ کرتیں پدا بھی الزام ات کہ جی، زالبول، جنین آدم چست کنگ بیگاں، ہچ نہ کنگاں۔ بلکہ قطع نظر کہ چے مخلوق مئے سرا الزام جاں، کجامی تنقید کن، لیکن ما سمجھاں کہ ما یک قومی یک فرض ہے۔ بلوچستان نیشنل پارٹی ءِ مخلوق گوشی کہ سیاست ختم بوتا، الیکشن شریعت اندازہ الیکشن ببوتے نہ تا، پدا خبر کپت کہ بلوچستان نیشنل پارٹی ءِ سیاست کجی اسکا سارے۔ ایشی واضح مثال شمئے علاقہ ءِ گوادر ءِ گی، چے وڑا کسے ادا الیکشن بوتا، چے وڑا کسے مخلوق کا دور دیگ بوت، اش الیکشن ءَ ساری کسے چے چے تھریٹ مئے امیدوار ءَ رستاں، چے ڈول پیشکش آیانا کنگ بو، و آئی چہ پیشتر کہ ادا کجامی وڑے ماحولے جوڑ کنگ بو۔ منی خیال ءَ ایشی ءَ چہ گندگ ءَ چہ رند منا دگہ دلائل و دلیل دئیگ ءِ ضرورت نیست۔ اے واقعہ، اے معاملات کہ استاں کہ بی وائی سی ءِ ممبراناں و زالبولاناں کہ چست کنگ، زورگ بو و جیل ءِ تہا، کسے نہ کسے تہ پاد کایگ است ات۔ بلوچستان نیشنل پارٹی یا گناہے بگوشے یا قصورے بگوشے کہ اے مسئلہ چست کرتا۔ لیکن الزام جنوک ہما مردماں کہ وت ہچ نہ کنگا۔ الزام جنوک ہما قوتاں۔ نوں شما بچارے کہ ہما کہ مئے سرا الزام جنگا، چاہے آ سیاسی پارٹی بہ بیاں، گروہ بہ بیاں، آیانی و ریاست، ریاست ادارانی کسے موقف یکے مئے بارا۔ تو ایشی مطلب ما کہ اسے مئے نشانہ کہ اسے شر ہما گوشن ٹک، ٹک کے سرا لگتا۔ ما فوری دھرنا اعلان نہ کرتا۔ ایشی ساری کہ اسے ما چہ تا ریلی اتاں۔ یک روچے ریلی پروگرام ات، یک روچے کہ اسے مئے چہ شٹر ڈاؤن پروگرام ات۔ ما ہمے سمجھتا کہ ایشی تہ ہرچی کہ دیر بہ بی، ہمے کسے آئینی واسطہ مسئلہ جوڑ بی۔ لیکن مارا اے قطعاً توقع نیست کہ اے بے حس حکومت ایں، چاہے صوبائی بہ بی، وفاقی حکومت بہ بی، کہ آیانا مخلوق کے مسائل و مخلوق کے جنجالاں پہ ہچ احساس نہ ایں۔ و حقیقت ایں، احساس ہمایا بی کہ آ گچین کنگ بہ بیاں مخلوق کے ووٹا چی۔ آ کہ ریاست، ریاستی ادارہ یا فارم 47 ءَ چی گچین کنگ بہ بیاں، آیانی پرواہ، آیانی چہ پریشانی کسے ریاست ادارہ نا وش کنگی۔ مئے خیال ءَ مئے فیصلہ بر وقت ات و 20 روچ کہ لکپاس دمگ ءَ کسے مئے دھرنا بوت، منی خیال ءَ بلوچستانی تاریخ ءَ نہ، پاکستانی تاریخ ءِ تہ روڈانی سرا باز مخلوق دھرنا داتاں، شہرانی تہا، کوئٹہ شہر بہ بی، اسلام آباد بہ بی، کراچی بہ بی، لیکن آ علاقہ ءِ تہا کہ اودا مردماں ورگ ءَ آپ نیست ات۔ اے ما منت واراں کہ علاقہ ءِ مخلوقی کہ نہ کہ صرف مارا تشنگا آ کرتگاں، لیکن مارا یک روچے گژنگا نیشتاں۔ خوف بھی است ات، خطرہ بھی است ات۔ آئی واضح مثال کسے یک خودکش حملہ ات۔ و آ صرف آ نہ، ایشی چہ علاوہ یک دگہ پلانٹ بھی بوت ات، آ ناکام کنگ بو۔ مقصد ایشی آ نہ کہ مخلوق ءِ تہا خوف پیدا بہ بی، مخلوق اودا چہ بیت چا۔ لیکن شاباش سے حیف ہے مخلوق ءَ، اے درا تھریٹاں چہ باوجود تو 20 روچ اسکا مئے دھرنا ءِ تہا دو جمعہ نماز ما اودا وانتا، یک عید فطر ات، لہتے رمضان روچ ما اودا گوازینتا، لیکن مخلوق ءِ اودا نندگ و مخلوق ءِ اودا موجودگی کسے وت مئے ہما موقف ءَ اور اگر آ ناکام ببوتیں سرکار مئے راہ نہ داشت۔ سرکار مئے راہ ءِ دارگ ءِ مقصد ہمیش کہ ایشی دھرنا ءِ مخلوق ءِ تہا روچ پہ روچ اضافہ بیگ ءَ۔ مائنز اینڈ منرل ایکٹ کہ پاس کنگ بو یا ہرچی کہ ادا صورت حال ءَ نوں بلوچستان تہا کہ انسرجنسی آپریشن ءِ تہا یک تیزی کائیگی۔ ایشی ءَ درستانی تو کڑی ءَ بچار رواں بلوچستان ءِ ہم اولی روچ ءِ حالاتاں ترا سر کناں۔ یک پلاننگ ءِ تحت بلوچستان ءِ حالات خراب کنگ بوتا، یک پلان ءِ تحت کہ ارے بلوچستان ءِ تہا کسے اے ڈول ماحول پیدا کنگ بوتا۔ پدا ہما ماحول ءِ تسلسل کسے تئی الیکشن ءَ سر بی۔ الیکشن ءِ تہا ہمے ڈول مردماں گچین کنگ بی، اسمبلی ءِ تہا میجورٹی ہما مردمانی بی کہ تئی جینوئن سیاسی و تئی معاشی مسئلہ کسے اودا نظر انداز بیاں۔ بلوچستان اسمبلی ءِ تہا مائنز اینڈ منرل ایکٹ کہ استے 5 منٹ ءِ تہا پاس بی، بازیں پولیٹیکل پارٹی اودا موجود ایں، بازیں الیکٹڈ وتارا گوشاں آ مخلوق اودا موجود ایں۔ آیانی دیما کسے اے درا چیز پاس بیاں، کس ہچ نہ گوش۔ پرچا؟ پرچا کارگ بیاں ہمے مخلوق، منتخب کنگ بیاں، گچین کنگ بیاں ہمے مخلوق ہمے خاطرا کہ اودا his master voice آں۔ آیانا ہرچی کہ حکم اودا چی برزا چی برسی، اودا چما وتی مچ بکناں، چما وتی بند بکناں۔ ہرچی کہ بلوچستان، بلوچ قوم و بلوچستان مخالف قانون سازی بہ بی، چاہے آ تئی مائنز اینڈ منرل ایکٹ ایں یا سیکورٹی، نیشنل سیکورٹی کونسل ءِ کہ اجلاس بی، آئی تہا بلوچستان ءِ تہا یک وارے پدا آپریشن تیزی کارگ بہ بی، آئی تہا درائیں چیز ڈسکس بیاں، لیکن ہما منتخب بیوکیں مخلوق آ اودا خاموشی اختیار کناں یا چماں مچ کناں و دستخطا کناں۔ نوں مئے، اچھا، اے ڈولیں اسمبلی، ایشانا تو ما اسمبلی تو نہ گوشیں۔ اے منتخب اسمبلی نیست۔ اے جی ایچ کیو ءِ، I S I ءِ نامینیٹڈ مخلوق آں۔ تو ظاہر ہے جی ایچ کیو ءِ، I S I ءِ نامینیٹڈ مردم ہما کارا کناں کہ آیا تی جی ایچ کیو ءِ چی، I S I ءِ چی کسے باقاعدہ یک پلان دیگ بہ بی۔ تو اے ڈولیں اسمبلی ءِ تہا منی خیال ءَ روگ ءِ فائدہ نہ۔ ہاں، پارٹی ہمے فیصلہ بکن کہ دیمترا بلوچستان ءِ، پاکستان ءِ اسمبلی چے وڑیں اسمبلی بیاں۔ تو مئے کونسل سیشن کہ بی، اے فیصلہ کسے مئے کونسل سیشن کن کہ آیا پارلیمانی سیاست، منی وتی ذاتی رائے کہ اے ڈولیں اسمبلی آنی تہا کسے مردم پدا اے رسوائی چی بہتر ہے کہ مردم یک کنارہ بنندے، کشی کم سیالی ءَ پہ گم سیالی بہتر ہے۔ ما شمئے کمیں ہم گوشیں یاد دیانی ءَ پہ شمارا یاد بی یک زمانے کہ گوادر پورٹ ءِ حوالہ ءَ گپ بیگا ات ادا۔ بلوچستان نیشنل پارٹی ہما وخت ءَ واحد پارٹی ات کہ گوادر پورٹ ءِ مخالفت کو۔ لیکن بعض سیاسی قوت مئے مخالفت ءَ شروع کرتاں کہ اے گوادر ءِ ترقی ءَ نہ لوٹاں، اے مکران ءِ ترقی ءَ نہ لوٹاں۔ باقاعدہ مئے پارٹی ءَ چہ بعض مخلوق استعفی دات ءُ دگہ پارٹیاں شامل بوتاں کہ بی این پی کسے مکران ءِ گوادر ءِ ترقی ءَ نہ لوٹی۔ اینڈ آف the day گوشی ہمے رزلٹ چی ات؟ ہمے سی پیک کہ ارباں روپے خرچ بوتاں، لیکن ترا مارا چے رست؟ ہما وقت شما وتی ریکارڈ ءَ بگشے بچارے کہ مئے موقف چی ات، آ دگہ پارٹیانی چی ات۔ پدا سی پیک کہ لانچ بو، بلوچستان نیشنل پارٹی یک اے پی سی لوٹائینت۔ ہما اے پی سی ءِ تہا درا ملک ءِ و بلوچستان ءِ درا سیاسی پارٹیاں دعوت داتاں۔ ہر کس وتی موقف ءَ ایر کو۔ لیکن ہما اے پی سی ءِ تہا یونانمسلی کسے من ریزولوشن پاس کنائینتاں، درا پولیٹیکل پارٹی آئی سگنیچری آں۔ پاکستان ءِ درا پولیٹیکل پارٹی و تئی بلوچستان ءِ درا پولیٹیکل پارٹی کسے آئی سگنیچری آں کہ سی پیک بلوچستان ءِ ترقی ءَ پنے، بلوچستان ءِ استحصال و گوادر ءِ مخلوق ءَ کسے اقلیت ءَ تبدیل کنگ ءِ یک آئیں۔ مئے مخالفت کنگ بو۔ مسنگ پرسن ءِ مسئلہ کہ اولی مسنگ پرسن 2002 ءَ کہ شروع بو، ما 2006 ءَ ریلی کشتاں کوئٹہ کسٹم ءَ چہ میزان چوک اسکا۔ آ وخت ءَ لہتیں مردم اتاں، مسنگ اتاں، ایک تعداد نیست ات۔ لیکن مئے ہمراہی کنگ ءِ بجائے مئے مخالفت کنگ بو۔ پاکستانی مزنیں مستریں پارٹی، بالخصوص مارا گلہ ءَ وتی بلوچستان ءِ ہما قوم پرست پارٹی ءَ نا، آ گوشتگ کہ اے وتی سیاست ءَ چمکائینگ ءَ کسے ایشو ءَ زورگ ءَ۔ آیا دارگ نہ بو، آئی دو اتاں، نوں کسے ہزارانی تہا مسنگ پرسن۔ نوں ہنو بھی اے اولی ٹیسٹ کیس ءِ ریاست، ریاستی ادارہ مئے غیرت ءَ کسے ٹیسٹ کنگ لوٹی۔ اگر نوں بھی ما خاموش بہ بیاں، ہنو بھی شما بچارے مخالفت بیگ ءَ، مئے مخالفت بیگ ءَ۔ وت ہچ کنگ نہ کناں، لیکن مئے مخالفت کسے آئین، ہمے تعداد ءَ مئے مخالفت کنگا۔ بہرحال مارا آئی ہچ پرواہ نہ، ما وتی یک فرضے سمجھاں، ما وتی فرض ادا کناں۔ نوں شما گوشتگ کہ اے احتجاج، دھرنا یا جلسہ جلوس کہ استے، ایشی چی دیمتر۔ اچھا، سیاسی پارٹی ہما اور پولیٹیکل پارٹی ہمیش ایم بی کہ مخلوق ءِ تہا یک اویئرنس بیاری۔ جلسہ جلوس اے کہ استے مخلوق ءِ تہا یک اویئرنس پیدا کنگ ءَ۔ تنیگا باز مخلوق کہ استے اے چیزا سرپند نہ آں، پوہ نہ آں کہ ریاست اور ریاست ءِ ادارانی دیمترا مقاصد چے آں۔ تو ہما وقت کا کہ ما مخلوق ءَ اویئر مکناں، مخلوق ءَ تیار مکناں، ہچ وڑے تئی تحریک استے کامیابی ءِ نیمگ ءَ نہ رو۔ اے جلسہ جلوس یکے تے تئی احتجاج بھی است، تو نہ کہ صرف ملک ءَ، وتی علاقہ، وتی صوبہ، بلکہ دنیا پیش دارگ لوٹے کہ تئی گوما اے ظلم و زیاتی بیگاں۔ ظاہر ہے نوں مخلوق تئی اے وقتا چکہ پرسنٹ مخلوق کہ استے ترا گون ہے۔ بعضی مخلوق کہ استے تنیگا پوہ نہ کہ وجہ چے، پرچہ اے چیز بیگ ہے۔ اے اویئرنس موومنٹ ہے مئے کہ چلگا ہے، جلسہ جلوس، الیکشن تو نیست کہ ما الیکشن ءِ بارہ کہ استے مخلوق ءَ کنونس کنگ۔ اے مخلوق ءَ پوہ کنگی ہے مارا، و مخلوق کہ پوہ بی، پدا مخلوق وتی راہ کہ استے وت گچین کن کہ کجامی راہ یعنی اختیار کنگی۔ ہر وڑے سسٹم کہ استے یک ترقی نیمگ ءَ رو۔ یکے بی پازیٹیو ڈیولپمنٹ، یکے بی نیگیٹیو ڈیولپمنٹ۔ و بدقسمتی ہمیشی کہ پاکستان ءِ ہرچی کہ ادارہ کہ استے نیگیٹیو نیمگ ءَ روگاں۔ 2024 الیکشن ءَ شما کمپیئر بکنے 2018 الیکشن ءَ، شمارا زمین آسمان ءِ فرق۔ پدا 2018 الیکشن ءَ شما کمپیئر بکنے 2013 الیکشن ءِ تا، آودا بھی شمارا مزن فرق گندگ کیپی۔ آ چی رند پدا دیمترا شما برے 2008 الیکشن ءَ، 2002 الیکشن ءَ، ترا یک نیگیٹیو چینج گندگ کیت، پازیٹیو چینج گندگ نہ ایت۔ و من ہمے سمجھی کہ پاکستان ءِ پارلیمانی سیاست ءِ تہا مزید نیگیٹیو چینجز کایاں، پازیٹیو چینجز نہ آیاں۔ پرچہ؟ پازیٹیو چینج ہما وقت کایاں کہ یک عوامی ریولوشن بیت، عوامی یک انقلاب بیت۔ آ قوت کہ اے الیکشن ءَ چی یا اے سسٹم ءَ چی فائدہ مند بوتگاں، آ تہ آرام ءَ ورگاں تئی۔ ساری وتی انفلوئنس ءِ حوالہ سیٹانی چہ چناؤ کنگ بوتا، نوں باقاعدہ تئی زر ءِ سرا سیٹ بہا بیگا۔ تئی کرا اگر 70 کروڑ، 80 کروڑ ہست، پدا تو اے لائق تو ایم پی اے جوڑ بیگ کنے۔ تئی کرا 1.5 ارب کیش ہست، پدا تو ایم این اے سیٹ کسے قابل بے کہ تو ایم این اے بہ بے۔ شمئے دگہ نہ، شمئے وتی علاقہ نیشنل اسمبلی سیٹ آ مردماں منی خیال شما نہ زانے، آ شمارا نہ زان۔ آ مشکل ہے گوادر یک میتگے ناما بزان۔ ہمے الیکشن کمپین دوران شاید آرا رٹائے جتا ہو، لیکن اے کجا چی اتکا؟ ہما گوشی نا فاطمہ براسیں کہ ایشانی سفارش کرتا، ادا ادسکا سر کرتا۔ تو اے ڈول سسٹم تا من نگندی کہ نہ صرف بلوچستان ءِ فیوچر ہما گندگ، لیکن پاکستان ءِ مستقبل کہ است من یک تاریکی نیمگ ءَ گندگ کپی۔ اے ڈول سسٹم اچ گڑا بہتر ہے کہ کم سیالی پہ پدا گم سیالی بہتر ہے۔ دیگہ کجامی میتھڈز یوز کنا؟ مزاحمتی سیاست کہ است تئی واسطہ پش کپتا، آ جمہوری مزاحمتی سیاست ہے۔ ما ہمائے کنگا۔ بعض سنگت کہ است دگہ مزاحمتی ہتھیاران زرتگاں، آ زرتگاں، آ یعنی وتی چوائس ہے۔ من ہم مخلوق ءَ گوشی کہ آ نیمگ ءَ برو، لیکن ریاست، ریاستی ادارہ آ ورنان ءَ مجبور کنگ ءَ کہ آ راہ بزوراں۔ پرچہ اے راہ بھی تئی بند بیگ ءَ۔ نوں ما دھرنا داتگاں، ما کوئٹہ ءَ روگ ءِ کوشش کرتا، یک جمہوری مزاحمتی سیاست ات۔ ہما وقت کہ تئی اے راہ بھی بند بی، پارلیمانی سیاست ءِ تئی راہ بند کنگ بوتا، تو ما اے جمہوری مزاحمتی سیاست ات۔ نوں کہ تئی اے راہ آ، و انشاءاللہ منا مکمل امید است کہ ریاست کسے اے راہ بھی مئے مخلوق ءَ بند کن، پدا تئی واسطہ دگہ ہچ راہ نہیں۔